سلام كم يكن يهم فتوات بيسوي لو ما عندهم كم تلمود حاري بس خونا مدب تماليس مسئلة لهم على ناي لو ما عندي مدب ناس خون تايو برحقة فقري كجمهور زيولهم عينة سبات كما يزول يوم زبل كان رئينا مغنياتهم برحقة فقر مالت بزح تشجرات مسناخلات زقت مع عينة فقري سلازغنا كل سباتيو يساخع لي ويدما كل سبيق لي مالت ايكونن سلازي نزوم حجز نغروكم عينة سبات بتعمي اتشجارن اصقامن سلازغنا برحقة فقري تزي جمرو انا بقلي يمكر مالت سلازي قدمي ناب برحقة فقري مئتاوكم ባህሪያትኩም ከመይ ከም ዝኾነ ምፍላጥ አድላይ እዩ ከምኡ ናብ ብርሕቀት ፍቅሪ ዝኣተኹም ኣካላት እውን ትዋፅእዎ ዲኹም ወይስ ኣይትዋፅእዎን ክንደየናይ ኣባኹም ዘላቕነት ይህልዎ እቲ ነገር ንሱ ገለ ዝብል ትፍትሽላ ቪድዮ እያ ዓርስኹም ትምርምሩላ ቪድዮ እያ ስለዚ ክሳብ መወዳእታ ሳይፅንሑ ሰናይ ምክታል እሞ ቅድሚ ናፍቶም ብርሕቀት ፍቅሪ ክጅምሩ ዘይብሎም ዓይነት ሰባት ባህሪያቶም ቅድሚ ናብኦም እታውና ቲክቶከር ዓለም ቦሻዕ ብዛዕባ ርሕቀት ፍቅሪ ንእሽተይ ዝተዛረበቶ ነገር ኣሎ ስለዚ ክንደየናይ ሓቅነት ኣለዎት ዝተዛረበቶ ነገር ከምኡውን ዝተጋገየቶ ነገር ከ እንታይ እዩ ገለ ዝብል ክንርኢና ማለት እዩ መጀመርታ ግን እታ ቪድዮ ናታ ርኢና እያ ንምፃእ እምን ዝኾነ ልቢ ዘለዎ ሰብ ጥራሕ እዩ ናይ ርሕቀት ፍቅሪ ክፃወት ድኽእል እርዲኻኒ ከም ሓዊ ተፈቲንካ ክትሓልፈለካ ኣይድውለልካን ብትዕግስቲ ሱቕ ولا مسقول حذيرو أجازة يزول لختيلك بتعجز تسمعها خمسة سمعها ما حلا فقط كون لك قالت تسمعها قالت تسمعها قالت خواني قالت في الطريق تعجز تحت تجيبها أوالدنا أوداتنا أفعل لا لنا حجي قال ندحر دامس وددك ساعة تخكل أنا زي أمنو لي نقرأك أنا حجي 4 عامات إيرنا مش لنا خامن لاله 4 عامات مولو مسقالي حادرن ويك أقوالو شيء فلتني لا خامن له زي سؤالك حلم دوري أودات سمعت اللوم بزرعي ونجارات كسوتي خلو قال ما لقى لي جوري أم تردي خان لخا زحجة أنا يا أمنو اللي أمبر نسون عين نجرني لكن ولا وانت زنجرني بحنساب يلنا أي ترى خونا أنا حدار يكون نزلنا أي تمرعنا نفقر بحنساب بحد عد حساب زي لنا أنا نعو زجبو أنا جري جورو الحساب زي اللهو حساب زرخبا أنا تخابا يكرخوا زجب أنا حساب زرخبا مسقال تحدرنا تيجناي منهم سمعنا فيل يبلين أنا زخنا فيلين جاي سمعنا مخنا تودي إذا سبز تردي خاني سمعت اللو أودات يوم كان أودات كاد لا يمكن جورو قدنيو مخنا تسخابا يرخوا يلا أنت نجرنسو أنا مسؤول حدار جيرة أنا مسؤول أفكاري تخينا أو حدا جزء عندنا برنا مسكال أقوال تخيد لكن زي عبي خحدتي مخناتو تخجبور اللي زجبو أنا جر كابايك رخوش لازخل مالتي تمدك أشكو كنت خالق نجارات كابايك رخو ندخل على الحدا أنا بزق أمي تقول كالق بوتان الحدا يخيد هاليو زي عبي حشود عبي خفعة جبري بعد أنا بقول نزناي عالم بوش حسب كسمع كله جيجا نجار ونيو تخكل نجار ونيو تخكل نجار ياو برحقة فقري بتعم خبير كم زغنا بزح تشالنجات كجاتمو خمس غلو تزاري على أوكي زين نقول هنا يسمع معنا أي نجار جن ودت وعتاي كابا خاز دوليو نجار كساب زيرا خبر درس دولاي خجبر جدنيو إلى استزارو تنجار له زرجن جيجا أيو حجن السابق ما يختبرها روح فتينا برحقة فقر خساب زلنا مساي زغنا وسيب سلزي جبرويك عستفلا لي نجار أنا سلزي جورلو كاب كال إغرقو جدنيو نجار جن مساي بقى كالو حنت جزان حضرنا نابلنا أم خواي نارخو وصيو تشتن حرجير ليجن جيجا أيو جليل أنا خطرد أنا فتينا نجار جن أو زختر وزلكم فقري بحد بأكل هالو برحقة هالو تماساسالي مغنياتهم برحقة ندحر هاليغا بأكل ولا وانت زي تراخلك بمنفس حادي خاص لذي نفقرنياها تاغوال تكون ولا اتوديهم نفقرنيو ومن كخون قديتاي مالسي مبزحتنا سوات بقى ودي تشت تجبر كله عقل لبيلنا نريو قال تشت كتجبر كله بتعم نكاودو نجار له سلازي إذا تيكتوكر ون جولو تو نجار كم استرد أقوى خاو حسابه كم ودي تشت تجبر كلوس كم عقل لبيلا خم تريو زعينته يتردي نساق منهم كم زي مثلا مالتي سلازي فقرنياخي بأكل ولاون مساقي أيهالو نجار جن تشت ندحر جيرولكي عبر حقت فقرنا هالهم تشت ندحر جيرولكي أو العليقي كهالوان ندحر دريولكي كحمكي قديت هايو بقى ناي جدن عاقي أمون كخون اللوه تزي خوين جن الشدحان دو بتي عالم بوش عزولته نسمع معمو كساب بأكل تراهو نسو أبرز زولو تشتنا جبر مس بزحت والد نواز أجلسنا حشعو بأكل تراهيكم حدا خوينكم حدا جميركم ويكعة سرع زخانة فقر جميركم نول بأكل تراهيكم زجر في مسلك بحريات نسوت ناقل أتوال مزار زجر في مسلك
بتأمر يقرفهم مغنياتهم ناي كالوت أوالد سلزرآية نعاقي مستن كالوت أوالد نوادا دره مليسو ناب كالوت أوالد نخزوري زمرس مبر مسبوزة حتى والد يزور نيرو بحتصيرو مساخ مسيو بأكل مستراهكون مساخ مسلك أسا أو من كون لاقي مساخ نبريو إلكا محساب حلم إيو سلازي اتفقرنياي كام مسرتو أومن دا أخونا لو ومبر بأكل كساب حدا زي لنا دز ولا يقر بأكل مستراقبنا أم كنا لا يجلس بلا تحاسب عند هاللي كجن زي رونق زخنا تحاسب تخكل أيقونان مارج سو كمون ودي تتجبر كله أقليلنا كنريو يبلنا ودي يكون أتقول تكون أمونات كونوا اللوام كل يوم بقى أتمنتسي قديتها بخلت يوم سايدين بر ودي خمس ولا يكون قال ختم قالوا جالس بحال أي سر إشنا بيتسب زراخي وزحلكم نافتم برحقة فقري كجمهور زيولهم حموش عينة باريات زلوهم سبات كنحل فينا سلازي نافتنا مجمرتا نطق نحلف كلنا لعل ناي مترطارن مقناءن باريات زلوهم سبات برحقة فقر كجمهور أي مكر أثناء مجمرتا مالتي أزمالت قلت سيوكا حجنا عملت برحقة فقري already أيتريون تسب بسلكة راح خاطرخوا سلازي كتأمنا قدن يجن حجنا عملت أنا كل جزء تايورية حدا سو كترطرو ويد ما زي كتأمنو تخلصي نسو ريد فلاج نحرر أيو زخونة دس زي المنكس أسات نحرر يخلي زي تأمنو زخات فئات يخونن كترطرو قدن يجليل خزارة كل جزء تسمعون تخونيو نجر جن حدا سوات له ምንም አይነት ምልክት ከይራይሉ ንፍቅረኛውም ዝጥርጥርዎ ወይ ከዓ ናይ ቅን መንፈስ ዝስምዖም አካላት አለው በቃ ባህሪያቶ ማለት ተፈጥሮ حጂ ሓንቲ ጓልሲ ፍቅረኛ ምንም አይነት እንከን ዘይውሉ ናለው ግን በቃ ትቀን ብጣዕሚ ስለተፍቅሮ ክኸውን ይኽእል እዩ በቃ ባህሪያታ ብጣዕሚ ትቀንና ከምኡውን ተጣራጣሪ ዝኾነት ጓለላ ከምኡ ወርተዓታይውን ተጣራጣሪ ዝቀን ወርተዓታይውን ኣሎ ስለዚ እዞም ከምዚኦም ዓይነት ባህር ዘለኩም ናይ ምጥርጣርን ናይ ዘይምእማንን ናይ መቅናእን መንፈስ እንድሕር ሃልይኩም ወይ ድማ ባህሪያት እንድሕር ሃልይኩም ንስኹም ብርሕቀት ፍቅሪ ተዘይትጅምሩ ይምረጽ ምክንያቱም በቃ ሓሪርኩም ትሞቱ ኣለኹም ማለት እዩ እንድሕር ጀሚርኩሞ በአካል ይትራኸውን ስለዚ በቃ ጽቡቅ ክሓስበ ይኽእል ነው ምረኹ أنت مع السلك عصيك نحرو يلو بقى عمرك ذا حسوت أيوم مسكالو قال حديرو مسكالو قال يخيد له يرسعنا له توم نيجاتيف زخون نجارات عمرك مليء بالشعو بتشينك أتوتر كتموت الله مالتي أتوتر عتاهم كمو كجات وما يخليه تزيدوا ويل هالجلب بتعم خش النغن كتران مسكالو ود تخيد الله قال يلق حاسبان يخليه ماله سلازي نوش تخم مزن وما شعو منهم زي مسلكم نحركوين نخلو نجار عقل التبلوه تولو نسوي تعملوا منهم زي تشنق قال نحركوينكم أترحقت فقر جميركم كتزلقوا وانتخليه مغنياتهم ناي رحقت فقري أثناء ما جمرتاخ جبر زلوه تزعبي نجار إمنت لزخونه أو كل يوم وجنات كهلو زلوه مالتي ነገር ግን ኣይኮነን ብርሕቀት ዘሎስ ኣብ ቀርባኹም ዘሎ ሰውን ትጣራጠርዎ ዘይተኣምንዎ ገለኹም ዓይነት ባህሪያት እንድሕር ሃልይኩም ግን ንስኹም ብርሕቀት ፍቅሪ ፈፂምኩም ክትጅምሩ እየበልኩምን ማለት እዩ ኦኬ ናፍቲ ካልኣይ ነጥብ ክንሓልፍ ከለና ድማ ኣካላዊ ርክብ ወይ ድማ ፊዚካል ቴች ቀዳማይ ቋንቋ ናይ ፍቅሮም ዝኾነ ዓይነት ሰባት እዞም ሰባት እዚኦም برحقة فقري كجمرو يولهم حجي قلص خبرولكم إذا ما لتأيو حد سوات له بقى مستحقوا فقر السمع نحر تناخيهم بأكل نحر تراخيهم ويدما حدودي نتا فقرنيو فقر خجلس الله نحر كوينس جدا بأكل مسرخوا خون له خم السمع مع أكلات له بس الكث بقى فقر خام جلاس زقلة زي مسلم ويدما دس زيولهم عين سوات له ويدما تقول بقى بأكل رخيوة حقيفوا زخونه بقى خنخخ اجله دس العينه قال تخون تقليا مجمرتا ناي فوروانقوم باكل مرخاب زخونه عينه سبات كله يخليو حجي اذا كم زيوم عينه سبات بسلكي ولا تدواول ولا بتكست تصحف ولا بفيديو كل جله بتم مراخبيتات زبحالو ناي سوشيال ميديا بوم كلهم مسفقرنيوم كراخو كله بادونت يسمع بقى منم عينه سنس ويدما زخونه سمعيت نوشتم ايهوم بقى بأكل نتسب ندحر زي رخيوم موسي وشتم بادون نتسمعهم عين السبات مال سلازي كم زيوم عين السبات ندحر كوينكي ويدما ندحر كوينكا نتسخا ويدما نتسخي برحقات فقري فاتسينكم كتجمرو يولكم مغنياتهم أو رحقات فقري أو زل لغا ساعات ويدما تولو بأكل تراخول منقد يلا سلازي بنافقات تموتو لغو مالتي ويدما بالطعمي بتشنينت يسمعكم ولا خمس يوم عين السبات ندحر كوينكم مالت سلازي برحقات فقري جمير كم السقاي كم مسرتو زي مجمار حشوكم مالتي اوكي نفس ساينت خنحلف كلنا دما بقلصي ناي مرددع كئلت زيولم سبات ወይ ድማ ሓሳቦም ብስልክ ክገልጹ ዘይቆሉ ሰባት እዞም ሰባትዮም ብርሕቀት ፍቅር ክጅምሩ ኣይመከረ
حجي كم تعنت ويزولنا يو برحقة فقري بوزحات عينة مساناخلات كجتمو يخليو حجي نعمله كتب استخليها سلازي ان حرت رايسكا زلتكا انكو مفتحيت بسلك تراويلكا مرددا طرحي قالات مريصكا خوني خلي بقى نتي تفطير زلو ችግር ክፈትሑ ዝኽእሉ ቃላት ተጠቂምካ ነቲ ችግር ክትፈትሖ ክትክእል ኣለካ ሓሳብካ ብስልክ ክትገልጽ ክትክእል ኣለካ ሓደ ሰባት ለው ብጣዕም ተናዲዶም ናለው ግን በቃ ብስልክ ወይ ድማ ብዘርባስ ሓሳቦም ክገልጹ ዘይኽእሉ ክራድኡ ዘይኽእሉ ብውሽጦም ዝገብርዎ ሰባት ኣለው ሕጂ እዚኦም ከምዚኦም ዓይነት ሰባት እንድሕር ኮይንካ ኣይካል ብርሕቀት ፍቅሪ ነገር ግን ነቲ ዝተፈጠረ ችግር በመረደዳ ክትፈትሖ ትኽእል እንድሕር ኮይንካ በደንብ ሓሳብካ ገሊጽካ ነቲ ፍቅረኛኻ ኣረዲእኻ ከተእምኖ ትኽእል እንድሕር ኮይንካ ንዓኻ ብርሕቀት ፍቅሪ ምጅማር ሲምፕል እዩ ማለት እዩ ሓሳብካ ምግላጽ ትኽእል ኢኻ መረዳእ ትኽእል ኢኻ ነገር ግን ቀልጢፍኩም ተሓርቁ ሓሳብኩም ምግላጽ ዘይትኽእሉ ብውሽጥኩም ትገብርዎ ካብ ምዝራብ ጸጥ ምባል ትመርጹ ዓይነት ሰባት እንድሕር ኮይንኩም ግን ብጣዕሚ ከቢድ እዩ እቲ ፍቅረኛኹም በኣካል መጽኡ ከይረኸበኩምን ኣይረኸበኩምን ናብነሲ ኣቀይሙኪ ጸጥ ብል እንድሕር ኮይንኪ ምንም ዓይነት መልስ ዘይትብ እንድሕር ኮይንኪ ወይ ድማ ክትራድኡ ሓሳብ ክትገልጽ ዘይትኽእል እንድሕር ኮይንኪ ታይ ይግበር ሰብዚ መጽኡ በኣካል በኃይል ከየዛርበክ ወይ ነቃኒኡ ከየዛርበክ በኣካል ረኺቡ ኣይረኸበክን ዘሎ ተማማረጽ ሓንተን ብስልክ ጥራሕ ያ ንሳውን እንድሕር ዓጽቂዮ ክትራዳድኡ ከተዛርብዮ እንድሕር ዘይክልኪ ብጣዕሚ ከቢድ ይኸውነሎ ማለት ስለዚ ከምዛ ዓይነት ባህሪያት ዘለኩም ናይ መረዳዳ ክእለት ዘይብልኩም ሰባት ብርሕቀት ፍቅሪ ተዘይትጅምሩ ይምረጽ ማለት እዩ ኦኬ ናፍትራው ዓይነት ክንሓልፍ ከለና ድማ ቀጻሊ ትጽቢት ዝደልዩ ሰባት ወይ ድማ ብጣዕሚ ዝጽበዩ ሰባት እዞም ሰባት እዚኦምን ብርሕቀት ፍቅሪ ተዘይጅምሩ ይምረጽ እንታይ ማለት ትጽቢት ሕጂ ናብነት ፍቅረኛይ በቃ ሕጂ ክድውለለዎ ትርበሽ በቃ ተዘይደውሉልካሲ ብጣዕሚ ትርበሽ እንድሕር ኮይንካ ክድውለልካሲ ግድን እንድሕር ኮይኑ ሕጂ ሰዓት ክንዚ ክድውለለዎ መልእኽቲ ክልእኸለዎ ወይ ድማ ደውለልታ ኮይኑ ዘይመለሰለይ በቃ ሙሉ ትኹረትካ ቴንሽንካ ኣብቲ ፍቅረኛኻ እንድሕር ኮይኑ ንሽይ ዝጠፈእካ ሰዓት ፍቅረኛኻ كم عينة بحريات نحرك هالليكا تربس ويدما تربش نحرك إنك أزون نعاقة بتعم خبيت يخونا له نعاقي بتعمي كبيت يخونا له مالتي حجي أوزخ تردو وزلكم حدكم ننايو عليكم سرح لكم نسخ نايو عليكم سرح لكي بتفرني هون نايو على سرح له سلازي أفتو سرحو زخون عنك فاتك قاط ما يخيل سلكو خطف تخيل كونيل فلايت مود جورا يخيل نخير بشيلو بيزخون يخيل سرح نعاقون سفلا لي نجارات كقاط ما يقول اليوم سلازي جن تخوين زيد ولا لي تخوين مساي زي صحفل لي نالك بقى كصحفلكي كدوللك كو قدني ነገር ግን ንስኽ ትርበሽ እንድሕር ኮይንክ ትጽበዮ እንድሕር ኮይንክ ክሳብ ዝድውለልክ ክሳብ እንትን ዝገብረልኪ በቃ ናብነሲ ተዘይደውልልክስ ክሰርሕ ዘይትኽእል እንድሕር ኮይንክ መሳይ ተዘይጽሕፉልክስ ቴንሽን ኮይንክ ትሰርሕዮ ሒዝክዮ ኢድክ ሒዝክዮ ዘለኸ ስራሕ ተባላሽው እንድሕር ኮይንክ ከምዛ ዓይነት ባህሪያት እንድሕር ሃሊክ ወይ ድማ ንስኻውን ከምዛ ዓይነት ባህሪያት እንድሕር ሃሊካ በቃ አጋጣሚ ኮይኑ ዝኾነ ችግር እንድሕር አጋጢሞ ሰሙን እንድሕር ጠፊእኩም ከታይ ትኾን ሰሙን እንድሕር ጠፊእክስ በቃ ኡምሮኽ ብጣዕሚ ይውፅፀሎ ማለት እዩ ተሐመለኸ ማለት እዩ ባእኻ ወገን እውን ከም ስለዚ በቃ ከምዚ ቀጻሊ ዝኾነ ትጽቢት ዘለኩም ሰዓት ብጣዕሚ ትጽበዩ ዝደለኹም ሰዓት እንድሕር ዘይተገይሩልኩም ድማ ብጣዕሚ ትርቦሹ ሰባት እንድሕር ኮይንኩም እዚ ብርሕቀት ፍቅር ዝበሃል ነገር ተዝተርፈኩም ይምረጽ ኦኬ እቲ ሓምሻይን እቲ ናይ መወዳእታ ነጥብ ድማ ንጹር ራእይን ሽቶን ዘይብሉ ሰብ ብርሕቀት ፍቅሪ ክጅምር የብሉ ሕጂ ብርሕቀት ፍቅሪ ዕውት ዝኸውን መዓዝ እዩ በቃ መዓዝ ከም ትራኸቡ ንጹር ዝኾነ መደብ መስተቐምጡ ወይ ድማ እንድሕር ቀሚጥኩም ጥራሕ እዩ ተዚ ኮይኑ ግን እንድዒ ንራእዮስከ በቃ ፈጣሮ ዝፈቀዶ ክንራኸብ ኢና ንጊዜ ንግደፎ ገለገለ ዝውሉ ቃላት ትጥቀም እንድሕር ኮይንካ ወይ ድማ ንጹር ዝኾነ ዕላማ እንድሕር ዘይሃሊካ ግን ኣብ መንጎ ኣብ መጨረሻ መወዳእታ ከይበጻኻ ተስፋ ናይ ምቁራጽ ዕድል ከጋጥም ይኽእል እዩ ምክንያቱም መጨረሻ ኢንድ ጎል የብልካን መጨረሻ ዝቀመጥካዮ ጎል የለ ስለዚህ እንደውም ኩሉ ግዜ ንብርሕቀት ፍቅር ዘለኹም ኣካላት ዝመኽሮ ነገር ኣነ መወዳእታ መዓዝ ከም ትራኸቡ ብክልቲኹም ተስማዕሚዖም ከተቀምጠለኩም እንተናእሰ መዓዝ ከም ትረኽቦ ፈሊጥካ ክትጽበ ከለኻን መዓዝ ከም ትረኽቦ ከይፈለጥካ ክትጽበ ከለኻን ብጣዕሚ ዓብይ ፈላለየ ኣለዎ መዓዝ ከም ትረኽቦ ፈሊጥካ ትጽበ እንድሕር ሃሊኻ ኦልሬዲ ነታ መዓልቲ ስንሳ ስለትጽበ ተስፋ ለካ ተስፋ ናሰነቕካ ኢኻ ትኸይ ነገር ግን እንድዒ ዝገበረ ይፈልጥ በቃ መዓዝ ከም ንራኸብ ምስ ግዜ ክንሪዮ ገለገለ ኢልካ ትጓዓዝ እንድሕር ሃሊኻ ግን ኣብ መንጎ ፌል ክትገብር ትኽእል ኢኻ ዝኾነ ተስፋ ዝቑርጽ ነገር ከጋጥመካ ይኽእል ኢና ተስፋ ናይ ምቑራጽ ዕድልካ ድማ ዝለዓለ ይኸውን ማለት እዩ ስለዚ ንጹር ዝኾነ ዕላማን ሽቶን ዘይተቐምጡ እንድሕር ኮይንኩም ብርሕቀት ፍቅሪ ዘይምጅማር ይሕሸኩም ሶ ነዚ ሓሳብ እዚ ከነጠቃልሎ ከለና ሙሉእ ትዕግስቲ እንድሕር ሃሊኩም
رأس تأمنت اندحر عليكم كم أون سنا أمرهم بدن بريد اندحر جيركم ودلو اندحر جيركم برحقة فقري زي عوته المغنيات من ميله سونا يلو معنت نورة المدب ازي اتمثل نزا فيديو اندحر فتيهما لايك مقار كي ترسعو كم أون الشانل حدش سوان تراه اليوم سبسكرايب بمقار ناتنا بيتسموخان تقول يوم كساب خال مدب زملت تشاو سلسلنا ينعقم